Bonsoir Salah. Bonsoir Monsieur Moua. Comment ça va? Ça va bien, merci. Alors d'abord, on va faire. Moi aussi, je vais bien, merci. Alors d'abord, on va faire un tout petit dialogue. Où les gens vont dire que le dialogue est une des plus importantes choses qui sont les notes des enfants. والاكتساب يعني ان باجاج يعني ان فاغا ان باجاج لينغويستيك يعني انه يكتسب واحد يعني واحد الحموله ديال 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 الكلمات وديال لي تيرم. الوغ صلاح حنا دابا غادي نديرو واحد لو ديالوغ اللي فيه صلاح وفيه ساره هادو لي بيرسوناج صلاح وساره. الوغ صلاح غادي يمشي عند صاحبو للدار داكور غادي يلقاه ما كاينش فينا هو السبيطار. علاش؟ مشى عند الطبيب في المستشفى. علاش؟ لان يدو تهرسات داكو. كاين واحد انا سيلت واحد اللي يدو تهرسات يدو حدا غير وحده. لا ماشي حمزه واحد اخر واحد اناسي هو صافي حنا دابا خليو غير حمزه خلي الاناسي من بعد. الوغ تبع معايا انت. الوغ عندنا دو بيرسوناج كاين صلاح وساره هي لا مامون دو حمزه. الوغ ريغارد بيان صلاح كيفا باغي بونجور اسكو حمزه اي لا واش حمزه كاين هنا ساره لا مامون دو حمزه دابا ماما شنو غتجاوبك نو لا ما كاينش il n'est pas là ما كاينش هنا في الدار il est à l'hôpital il est à l'hôpital انه في المستشفى المستشفى هو السبيطار داكور الوغ صلاح à l'hôpital يعني بحال استغرب هنايا à l'hôpital pourquoi في المستشفى علاش ساره وي il avait le bras cassé راه ترسات ليه يدو صلاح je lui souhaite اتمنى له un bon établissement اتمنى له الشفاء العاجل et je lui rendrai visite bientôt وقريبا سازوره في المستشفى داكور دابا الدور ديالك انت هو انك تنتقلي الجمل بطريقه صحيحه ومعبره. الوغ الوغ ماتنو صالح الوغ تي بار بونجور انا هو صالح انت هو صالح يلا بونجور اسكو حمزة إلى تخي بيان الوغ هادي سي فراز انتيروغاتيف هادي جمله استفهاميه ماشي بالزربه قرا بالزربه وبطريقه معبره بونجور اسكو حمزة إلى ماشي قرا بحال هكا Bonjour, est-ce que Hamza est là? Là. Bonjour, un virgule, je dois m'arrêter. Bonjour, est-ce que Hamza est là? Bonjour, est-ce que Hamza est là? Tu répètes très bien. Bonjour, est-ce que Hamza est là? Très bien. Est-ce que Hamza est là? واش حمزة كاين هنا؟ مثلا، انت مشيتي عند صاحبك سميتو طارق. بغيتي تسول خو ولا ماما ولا بابا واش طارق كاين؟ شنو غتقول لي؟ Bonjour. Est-ce que Non, non, je suis avec Tariq. Je suis Hamza. Là, d'abord. Est-ce que Non. D'abord, là, je suis avec Tariq. Je suis avec Hamza. D'accord. قلت لهم بونجور اسكو حمزه اي لا واش حمزه كاين هنا دابا مثلا افترض انت مشيتي عند صاحبك واحد اخر سميتو طارق بغيتي تسولهم واش طارق كاين هنا شنو غتقول لهم بونجور اسكو طارق اي لا داكور مثلا مشيتي عند صاحبك واحد اخر سميتو سعيد شنو غتقول لهم بونجور بونجور اسكو سعيد اي لا تري بيان مشيتي مثلا لحظه ليا ها بونجور اسكو بونو اي لا شكون بونو شكون بونو انت يتسال سميتو بونو داكور بونجور اسكو حمزه اي لا الوغ ماما لا مامون دو لا مامون دو حمزه ساره سي كي ساره سي كي ساره سي لا مامون دو حمزه ساره هي ماما د حمزه شنو جاوبات كيسكي لا ريبوندو نو انا غير نجاوب نو سمع مزيان سمع كيفاش كنطق نو il n'est pas là il est à l'hôpital لا راه ما كاينش هنا راه في المستشفى نو il n'est pas là il est à l'hôpital alors دابا انت سي طون تو عاودة à l'hôpital يعني هنا عندنا بوان ديكسكلاماسيون تعجب خصني نتعجب à l'hôpital pourquoi à l'hôpital pourquoi
وي هنا جاوبت وي ا لوبيتال هي وي هنا جاوبتك نعم الى في لو برا كاسي راه عنده يدو تهرسات الوغ انت دابا جو لوي ريتابليسمون بلات ايوا انت ماشي غتهضر معاه بحال هكا تقول ليها جو لوي سويت ان بون ريتابليسمون بحال هكا كتسمع اسمع جو لوي سويت ان بون ريتابليسمون نطقها يلا نطقها يلا صلاح صافي سي سي دو ريغ صلاح وضحكتيني يلا وصافي سي شي دابا الضحك سويت ان بون ريتابليسمون ماشي زمون ماشي ز هادي س rétablissement je lui souhaite un bon rétablissement répète je lui souhaite un bon rétablissement علاش كتنطق هز علاش هادي س س سي سي لان عندي دو فوايل اس اونتر دو فوايل كتقطع كون تنقرا اس وحده غادي نقراها ز ولكن ملي زدنا عندنا جوج ديال اس تنقراها س ان بون ريتابليسمون اي جو لوي روندري فيزيت بيانتو يعني سازوره قريبا ما معنى سازوره يعني مثلا غدا ولا بعد غدا غنمشي نشوفو في المستشفى داكور داكور الوغ اون ريبيت الوغ نلعب انا دور صلاح ولا تلعبوا انت نتا الوغ انا هو صلاح بونجور اسكو حمزه الى نو Il est à l'hôpital. À l'hôpital, pourquoi? Oui. Oui. Il avait le bras cassé. Très bien. Je lui souhaite un bon rétablissement et je lui rendrai visite bientôt. D'accord? D'accord. Maintenant, إلا سمعتي شي واحد مريض مثلا إلا كان شي واحد مريض كتقول ليه جو تو سويت ان بون ريتابليسمون داكور إلا كان شي واحد مريض مثلا مشيتي تزور شي واحد اولا شي واحد مثلا اتصل بك في التليفون قلتي ليه كومون سافا قال لك جو سوي مالاد انت بغيتي تقول مثلا اتمنى لك الشفاء العاجل شنو غتقول ليه جو te souhaite atamanna laka un bon rétablissement aouda je te souhaite ana arf ki daba tu es fatigué je te souhaite un bon rétablissement et atamanna laka ash-shifaa al-ajil مثلا تلاقيتي صاحبك مثلا انا تلاقيت صاحبي كريم مثلا قلت له مثلا كريم كيسك تو يا قلت له مالك قال لي اوه جو سوي ان بو مالاد قال لي انا شويه مريض جي مال او فونتر انا شنو نقول ليه نقول له اتمنى لك الشفاء العاجل نقول له جو تو سويت un bon établissement alors je te souhaite un bon établissement كنقول له شي واحد مريض الا كاين شي واحد مريض كنقول له اتمنى لك الشفاء العاجل je te souhaite un bon établissement عاودها je te souhaite un bon établissement d'accord نعاودوا الديالوج يلا انت صلاح bonjour est-ce que Hamza est là non il n'est pas là il est à l'hôpital À l'hôpital, pourquoi? Oui, il avait le bras cassé. Je lui souhaite un bon rétablissement. Et je lui
تري بيان. الوغ إذا كان شي واحد مريض وبغيت نقول ليه أتمنى لك الشفاء العاجل، يعني كنتمنى أنك تبرى دغيا. أتمنى لك الشفاء العاجل، يعني كنتمنى أنك تبرى دغيا. شنو نقول ليه بالفرنسية؟ بالفرنسية نقول ليه Je te souhaite un bon rétablissement. هاد الجملة هادي كنقولوها لشي شخص إلا كان مريض، داكوغ؟ إلا كان مريض، داكوغ؟ إلا كان شي واحد مريض كنقولو ليه Je te souhaite un bon rétablissement. داكوغ؟ Je te souhaite un bon rétablissement. Je te souhaite un bon rétablissement. Alors, نعاود نقرا لك الديالوغ آخر مرة. Bonjour, est-ce que Hamza est là? واش حمزة كاين هنا؟ Non, il n'est pas là. Là, Makayench, il est à l'hôpital. Rafl Moustachfa. À l'hôpital, Fil Moustachfa. Pourquoi? Limada. Lèche. Oui, Naam, il avait le bras cassé. La Kad Kosserat Yedahu. Salah, je lui souhaite un bon rétablissement. Atamana lahu shifa al ajil. Et je lui rendrai visite bientôt. Wasa azoruhu qariban. La blabla tqab arabi ghir dati ana haka tarjama bil arabi wach li bgha yzid yfham akthar. D'accord? مثلا انا جيت انا سولت مثلا جا مثلا جيت انا سولت مثلا دابا رضا ما كاينش ياك رضا ما كاينش جا عنده صاحبه قال لك بونجور اسكو رضا اي لا يعني واش رضا كاين في الدار انت شنو غتجاوبو نو نو il n'est pas là صافي il n'est pas là واش كاين اسكو تا مامو اي لا Non, elle n'est pas. Il n'est pas là. Alors, il n'est pas là, mais qui sont le plus واحد في جملة فيها est-ce que مثلا عندنا le nom ديالو وعندنا est là. الجواب كيكون il n'est pas là أو لا il est là. إذا كان ما كاينش كنقولوا il n'est pas là. كان كاين كنقولوا il est là. مثلا دابا رضا جا عنده صاحبه. داكوغ؟ وتبع معايا واش عييتي؟ لا نحبسو. نحبسو عييتي tu es fatigué non alors concentre-toi مثلا رضا جا عنده صاحبه ياك جا صونا في الدار طن طن طليتي نتايا عندو مسترجم قال لك بونجور مسيو صلاح اسكو رضا اي لا رضا ما كاينش في الدار هو قال لك اسكو رضا اي لا انت شنو غتجاوبو نو الا علاش هاد ديما علاش ديما كتقول لي انا il n'est pas là non il n'est pas là الا كان رضا كاين الا كاين كاين في الدار est-ce que Reda est là oui il est là واخا مسح هادشي انت راه بنتي ليا دابا غنقول لك سير تنعس غتقول لي ما فياش النعاس ها دابا انا جو سون كو تو فاتيغي انا حاس بانك مهلوك عيان ولكن باش ما تنعش تو اوبليجي دو ريستي دوبو باش تبقى تبع معايا هنا في الصبور انا عارف بان يعني تا تيتي ايور الباس ديالك ما كاينش معايا معايا دونك شبع معايا مزيان مثلا عندي مثلا اسكو هل est-ce نديرو السميه ونديرو هنايا الا يعني هنا واش كاين هنا واش كاين هنا مثلا est-ce مراد الا واش مراد كاين في الدار هنا نو بلاتي الا درنا نو الا درنا لا غيكون الجواب il او نقول مثلا مثلا هنايا il هي السميه ديال شي حد مثلا نو ماشي نا رضا ما بقاش تقول صافي تقول لي نا مشينا il n'est né مشينا né non il n'est pas là non il n'est pas là
إلا كان كاين نقولوا وي إلي لا فهمنا؟ إلا كان ما كاينش غادي نقولوا نو إل ني با لا إلا كان كاين نقولوا إلي لا ألوغ نسولك إسكو فريد إي لا؟ نو Est-ce que Farid est là? Oui, il est là. Si, il est là. Ok. Ok. هنا هاد إيل ممكن نستعمل ممكن نعوضوها بفريد. D'accord? مثلا, est-ce que Farid est là? Non, Farid n'est pas là. واش فهمتي؟ إلا كان كاين غادي نقولوا وي Farid est là. هاد إيل هادي كترومبلاسي هنا مثلا Farid. نديرو مثلا فاطمة إسكو فاطمة إي لا؟ نو فاطمة ني با لا شني ني با لا؟ مكايناش فاطمة إلا كانت كاينة شنو نقولو؟ فاطمة إلي لا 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 ماشي فاطمة إلي لا إما غنستعملو فاطمة إما غنستعملو إل لأن هاد إي ديال المذكر غنستعملو إل ديال المؤنث فاطمة إي لا غادي نستعملو وحده يا فاطمه يا ال يا اما نقول وي ال لا ولا وي فاطمه ال وحده فيهم ما غاديش نقول وي فاطمه ونزيد عاوتاني ال ونقول لا لا واش فهمتي غنختار وحده اما نختار لو نون كومبلي ولا نختار لو برونون بيرسونيل برونون بيرسونيل يلا شنو نقول وي وي الي لا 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 صلاح صافي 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 خصو يناس لا انت دابا خصك تناس لانك tu as vraiment sommeil ou je ما بقيتش كونسونطري معايا اسمع مزيان اسمع مزيان اسمع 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 هو دابا غير باش ما ينعش كيضطر يبقى واقف معايا يتبع انا عارفه بانه باغي ينعس ولكن انا غادي نخليك تفهم شويه وتنعس داكور داكور الوغ هادي سي تي فاسون بور تو Pourquoi tu te couches vite? Alors, c'est même à dire. Moi, je vais vous dire que vous avez dit que vous avez dit. Alors, c'est même à dire. Est-ce que. Je vais vous Fatima. Est-ce que j'ai aussi Fatima ou c'est X? Est-ce que Fatima est là? C'est même à dire. C'est même à dire. D'abord, vous avez dit que vous avez dit que oui. Fatima. Oui, Fatima est là. Ou là, Fatima, on va dire le pronom personnel, elle. Tu as compris ça, Hadi. Ou là, on va dire oui, elle est là. Et donc, elle est chauffe. On va dire, c'est une autre chose. Et Hadi, on va dire, elle est là. Il m'a dit oui, Fatima est là. Ou là, on va dire oui, elle est là. ما نستعملوش جوج ما نقولش وي فاطمه الي لا ولا وي ال فاطمه لا نستعمل وحده الا قلت وي فاطمه الي لا سي جوست صحيحه ولا قلت وي الي لا حتى هي صحيحه داكوغ نعاود وحده اخرى نديرو قدور ولا جيلي ولا القلم مثلا Est-ce que, مثلاً, نديرو علي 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 ولا نديرو عادل اللي قلتي قبيلة عادل عادل ألو دابا بغيت نسولك واش عادل كاين هنا؟ Est-ce que عادل إي لا؟ إذا قلنا وي شنو نقولو وي؟ وي وي عادل وي عادل إي لا أو بيان وي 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 Il est là. Ah. D'abord, alors qu'on a non. Jean-Paul, il m'a non. Adil, non, n'est pas là. N'est pas là. Non, Adil n'est pas là. Ou le non, il n'est pas là. Là, ça fait hit. Ça fait. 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 Ça fait.
سي تو بور اجوردي داكور. غدا انا عارف غدا غادي تنوض غادي تضبطها مزيان غدا ان شاء الله. هاي غتبقى مكتوبه هنا في السبوره حتى غدا ونديروا عاوتاني واحد المراجعه خفيفه داكور. او ريفوار مسيو صلاح.